السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ ساݙا مہمان ہے جیندے نال تہاکوں اساں ملویندے پئے ہیں، او ہن سئیں محمد ساجد فقیر صاحب۔ تاں آؤ سڄݨو، ہݨ تہاکوں ساجد فقیر صاحب نال ملویندے ہیں۔ کیویں حال ہے بھرا؟ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ پکا ٹھیک ٹھاک، چنڳا حال ہے، بالکل ٹھیک۔ توں سݨاؤ؟ شکر ہے الحمدللہ۔ اڄ اساں تہاݙے آئے ہیں تہاݙی شاعری دے حوالے نال کجھ بات چیت کرݨ۔ سائیں بسم اللہ، ساݙو آئے وے، ساݙا ماݨ ودھائے نے۔ تے تساں ساکوں اے ݙسیسو کہ تہاکوں اے شاعری دا شوق کݙݨ لڳا تے کیڑھی وجہ توں لڳا؟ سائیں ساکوں شوق جیڑھا ہے نا 2014 کوں لڳا تے ایویں ہک شوقیہ طور لڳا۔ اساں شاعراں کوں سݨدے ہاسے تے ٻہوں ہی مزہ آندا ہئی، کیونکہ اے وی ٻہوں ٻہوں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کریندے ہن تے اپݨے ہک جیڑھا ہے نا اپݨے علاقے دیاں جو صفتاں ہن او بیان کریندے ہن، اپݨے درد جو ہن او بیان کریندے ہن تے خوشیاں وی ونڈیندے ہن۔ ایں ڳالھوں ساکوں بڑا مزہ آئے انہاں دی شاعری دے وچ، انہاں دے گیت جیڑھے گیت نگار ہن شاعر، انہاں کولوں ٻہوں مزہ آئے۔ تے عصمت صاحب ہک شاعر ہے اپݨے علاقے دا، ڈی I Khan دا، او وی ٻہوں اچھا شاعر ہے، انہاں کوں سݨدے ہاسے۔ شاکر شجاع آبادی صاحب ٻہوں ہی وݙا ناں ہن پورے پاکستان دا، انہاں کوں سݨدے ہاسے۔ عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب سنگر اتنے مشہور ہن، سݨا ہوسی، انہاں کوں وی ٻہوں سݨے سے، مزہ آندا۔ ایں ڳالھوں اساں شاعری شروع کیتی ہے، 2014 کول شروع کیتی ہے۔ اچھا سئیں، تساں کیڑھی کیڑھی شے لکھدے وے؟ سئیں اساں گیت وی لکھ گھندے ہیں، قطعہ وی لکھ گھندے ہیں، ݙوہڑا وی لکھ گھندے ہیں تے غزل وی لکھ گھندے ہیں۔ اچھا، تہاݙا ایں اصلاح کون ہے، کیڑھے استاد کریندن؟ کیڑھا تہاݙا استاد ہے؟ سئیں میݙے استاد ݙو ہن، عصمت گھرماݨی صاحب تے رفیق ساغر صاحب۔ تے میں اپݨی اصلاح جے ݙوہڑا تے غزل دی تے عصمت صاحب کوں گھندا رہنا تے جیڑھا گیت نگار او رفیق ساغر صاحب میݙے ہن پئے۔ اچھا، تے تہاݙا جیڑھا کلام ہے کہیں گلوکار وی ڳائے؟ جی ہاں، ٻہوں سارے، گل زمان حیات صاحب ہوݨاں وی ڳائے تے نوید حیدر صاحب ہوݨاں وی ڳائے تے ٻئے وی میں چند، سمیع نعیمی صاحب ہوݨاں وی ڳائے، ٻہوں سارے دوستاں نے ڳائے۔ مہربانی انہاں دی جو اساں جیہاں بندیاں کوں انہاں اتنے قابل سمجھا ہے، انہاں سارا کلام ڳائے، انہاں دی مہربانی۔ اچھا سائیں، شعر وی پڑھن؟ جی ہاں، اکثر پڑھدے ہیں، اپݨا پرویاں تک پڑھدے وی ہیں، رمک تک پڑھدے ہیں، انہوں مطلب کہ ڈیرہ تک وی پڑھدے ہیں۔ انشاءاللہ بڑے ٻہوں مشاعرے پڑھن۔ اچھا، تہاکوں مشاعرے اچ ونڄ کے تے عوام کݨ کیویں محسوس تھیندے؟ کیویں اپݨی سرائیکی زبان کوں عوام سݨدی ہے؟ بڑے شوق نال سݨدے ہن، بڑے شوق نال سݨدے ہن۔ جتنا او شوق نال سݨدے ہن، اساں اتنا ہی شوق نال سݨیندے ہیں تے ولا لکھیندے وی اتنا ہی شوق نال ہیں۔ بڑا مزہ آندے۔ ساݙی سرائیکی عوام جیڑھی ہے نا، بڑی خوشرو عوام ہے، ٻہوں ڈھیر، بڑے اچھے۔ اپݨا کوئی مشہور کلام جیڑھا ڈھڳ سݨا ویندا ہووے، او ساکوں سݨیسو۔ سئیں، جیڑھا میں محسوس کیتا تاں ہک ݙوہڑا ہے، ٻہوں ہی مشہور تھیا کھڑا ہے اپݨے علاقے دے وچ، لوک ٻہوں پسند کریندے پئن۔ او ݙوہڑا ہے کہ تیݙے ڳالھیں توں ہݨ پک تھیندے، تیݙا ذہن بݨیندا کوئی تاں ہے۔ اساں ہر دا بھرم رکھیندے ہیں، پیا بھرم ونڄیندا کوئی تاں ہے۔ ساݙے بارے اڄ معلوم تھیندے، تیکوں ونڄ بھڑکیندا کوئی تاں ہے۔ توں ساجد ایویں نئیں رسدا، تیکوں چیندا لیندا کوئی تاں ہے۔ تے ٻیا ݙوہڑا ہے کہ جیڑھے راز کوں راز رکھیندے ہن، ہمراز پسند آ ویندن۔ جیویں کہیں ول غزل تے وڄدے ہوئے کجھ ساز پسند آ ویندن۔ کیندی یار فقیری نی بھاندی، کیندے ناز پسند آ ویندن۔ بندے حسن تے ساجد نئیں مردے، انداز پسند آ ویندن۔ واہ۔ سئیں کہ ہک قطعہ ہے کہ جیݙی مشکل دے وچ آں اڄ آسانی وچ کریندا چا، میں اوں ویلے دھیان اپݨا دھیانی وچ کریندا چا۔ اے ݙینہہ ساجد ٻڈھیپے دے جوانی نال نی رلدے، ایہا اوندی عبادت میں جوانی وچ کریندا چا۔ واہ۔ جوانی وچ کریندا چا۔ واہ واہ۔ اچھا سئیں، ساکوں تساں اے ݙسیسو کہ تہاکوں اے شاعری لکھݨ نال یا ایویں اپݨے علاقے دے لحاظ نال تہاکوں کیڑھے کیڑھے مشکلات دا سامݨا کرݨا پوندے ایں شاعری دے وچ؟ کہ ایویں ہے نا بھئی کہ آوݨ ونڄݨ دا، ہک تاں کجھ جیڑھے دوست ہن نا ایہو جئے جنہاں کوں آکھ نا کہ یار شاعر وی ہن ساݙے نال، انہاں کوں آکھ کہ یار مشاعرہ ہے ڄلوں، او آہدن یار نہیں تے تروٹی ہن ٻہوں، تروٹی کر ویندن۔ ویسے ویندے ہیں، راتی چرکے چرکے آندے ہیں، ایندا وی ٻہوں سارا بندے کوں مشکلات تھی ویندن آوݨ ونڄݨ دے۔ اے وجہ ہے زیادہ تر تاں۔ تے لکھݨ اچ تہاکوں کوئی مشکلات پیش تھیندی ہے؟ جی نہیں، لکھݨ اچ ایݙی تاں نہیں تھیندی۔ ہک اے اپݨا ہک اللہ پاک دا ݙتا ہے یا ݙات ہے کہ ہک ساݙے جو خیال ہے اپݨے آپ ہی ذہن اچ آ ویندے۔ ہک زور، کوئی زور نہیں ہوندا رہندا کہ کاپی تے ونڄ کے ٻہہ ونڄݨا، کوئی لازمی ہے جو لکھ گھنݨا۔ او وی تھی سڳدے اگر لکھݨی پووے تاں لکھ گھنے، او ہک جوڑ ملاوݨ والی ڳالھ ہوندی ہے۔ ایں ہے کہ جیڑھا ہک اللہ پاک دی ݙات ہے، ساݙی خود بخود ذہن چ ڳالھ فٹ تھی ویندی ہے، آ ویندی ہے، خیال آ ویندے۔ اچھا سئیں، ساݙے سݨݨ والے دوست، سڄݨ، بھرا، انہاں کوں تساں کے پیغام ݙیوݨا چاہسو؟ اے پیغام ݙیوݨا چاہسوں کہ ساݙی جیڑھی سرائیکی زبان ہے، ایکوں زیادہ تر زیادہ اڳوں تے کرو، کیونکہ اساں سرائیکی صوبہ گھنݨا ہے۔ سرائیکی صوبہ ساݙے واسطے ٻہوں ہی ڈھیک اہم ہے۔ اساں جتنے وی اڳوں تے تھی ونڄوں، جتنے تھی ونڄوں، جے تک ساݙا کوئی مقام نہ ہوسی، اساں کجھ وی کونا ہے، کجھ وی کونا ہے۔ اس توں بہتر ہے کہ جتنا اڳوں تے کریسو اپݨی زبان کوں، سرائیکی ساݙا صوبہ بݨسی تے ساݙا کوئی نہ کوئی مقام بݨسی۔ کیونکہ کوئی جاہ وی ہے، کوئی شے وی ہے، کوئی ملک وی ہے، کوئی جاہ، کوئی علاقہ وی ہے، کوئی بندہ وی ہے نا، اوندا کوئی نہ کوئی مقام ہووݨا لازمی وی ہے۔ ایں ڳالھوں آہداں کہ اپݨی سرائیکی زبان کوں ہے نا اڳوں تے معیار ݙیوو، ایکوں اڳوں تے اٹھاؤ، کجھ نعرہ لاؤ۔ فقیر صاحب، اپݨے ݙیکھݨ والے سڄݨاں، دوستاں، بھراواں دی نذر کوئی ݙوہڑا کریسو؟ جی ہاں بھائی جان، ہک ݙوہڑا ہے کہ ساری زندگی شالا خوشیاں دے ڳل ہار سلامت رہون۔ ہکا دل وچ روز دعا منگناں اے پیار سلامت رہون۔ اروار رہون سی رکھیاں تے ونڄ پار سلامت رہون۔ بچے ککھ نہ ساجد میݙا پر میݙے یار سلامت رہون، میݙے یار سلامت رہون۔ واہ واہ، کیا بات ہے۔ پروآ دھرتی دے ابھردے ہوئے شاعر سئیں محمد ساجد فقیر صاحب، دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دے علم وچ مزید ترقی ݙیوے اور اللہ تعالیٰ انہاں کوں کامیاب کرے۔ اور دوستاں کن اپیل ہے کہ انہاں دوستاں دی حوصلہ افزائی کیتی کرو۔ اے بڑی محنت نال کلام لکھدن۔ تے ایندے نال کیمرہ مین محمد دلجان دے نال محمد ساجد، سرائیکی سنگت پروآ، تحصیل پروآ، ڈیرہ اسماعیل خان۔